تھل دے آسمان نال ڳالھیں کریندے پہاڑاں دے دامن وچ ترائے ایجھے پاسے ہن جیندے بارے دنیا حیران رہ ویندی ہے: بھنبھوریت، بریر تے رمبور۔ اے صرف وادیاں کائنی، بلکہ انسانی تاریخ دا او خزانہ ہن جیڑھا اڄ وی اپݨی اصل شکل وچ سلامت ہے۔ تے اڄ ایں قدیم سنڄاݨ دی آواز پوری دنیا سݨ گھدی ہے۔ یونیسکو نے کالاش دی انہاں وادیاں کوں عالمی ورثے دی عارضی فہرست، یعنی ٹینٹیٹو لسٹ which شامل کر گھدے، جیڑھا ساݙے ملک کیتے وݙے ماݨ دی ڳالھ ہے۔ یونیسکو آکھدے کہ عالمی ورثے دی مستقل فہرست وچ ونڄݨ کیتے اے پہلا وݙا پوڑی، یعنی قدم ہے۔ قانون اے ہے کہ جیڑھی جاہ عارضی فہرست وچ آوے، اوہی اڳوں تے ونڄ تے مستقل اعزاز پاوݨ دی حقدار بݨدی ہے۔ یونیسکو منیندے کہ کالاش دی وادی ہک نایاب مثال ہے جیندی جاڳدی ثقافت دی۔ اتھاں دے لوکاں نے ایں جدید دور وچ وی اپݨے دھرم، اپݨی سنڄاݨ تے اپݨیاں ریتاں کوں مرݨ نی ݙتا۔ ایں وادی وچ 140 توں ودھ ایجھی جاہیں ہن جنہاں کوں کالاشی لوک مقدس سمجھدے ہن۔ اتھاں دے میلے، موسیقی، رقص تے روایتی لباس صرف ہک تماشا کائنی، بلکہ انہاں دی زندگی دا ساہ ہن۔ اے پہلی واری تھیا ہے کہ صرف کہیں عمارت کوں نی، بلکہ ہک پوری برادری تے انہاں دے رہݨ سہݨ دے طریقے کوں اے اعزاز ملے، جیڑھا کالاش دے لوکاں دی صدیوں دی محنت دا نتیجہ ہے۔ محکمہ آثار قدیمہ دے ڈائریکٹر جنرل ڈاکٹر عبدالصمد ݙسدن کہ اساں 10 سالاں توں ایں مقصد کیتے کوشش کریندے پئے ہاسے، تاں جو ایں مٹدی ہوئی ثقافت کوں عالمی سطح تے بچایا ونڄ سکے۔ ہݨ اڳلا مرحلہ اے ہے کہ مستقل لسٹ کیتے مکمل فائل بݨائی ونڄے، قانونی تقاضے پورے کیتے ونڄن تے ایں وادی کوں آوݨ آلیاں نسلاں کیتے محفوظ کیتا ونڄے۔ کالاش دی وادی ہݨ صرف چترال یا پاکستان دا نئیں، بلکہ پوری دنیا دا سانجھا ورثہ بݨݨ دے نیڑے ہے۔ اے او جاہ ہے جتھاں تاریخ اڄ وی ساہ گھندی ہے۔ کالاش، ہک لازوال سنڄاݨ۔ یونیسکو ایندا منݨے جو کالاش وادی نایاب تے محفوظ زندہ مقامی ثقافتی نظام دی مثال ہے۔ کالاش برادری صدیاں توں اپݨی منفرد شناخت تے روایات کوں برقرار رکھیا ہوئے۔ وادی اچ 140 توں ودھ مذہبی، ثقافتی اتے رسمی مقامات موجود ہن۔ کالاش دی ثقافت دے تحفظ کیتے اے ہک وݙی کامیابی ہے۔ محکمہ آثار قدیمہ ہک ݙہاکے توں ایں عالمی اعتراف سانگے کم کریندا پیا ہا۔ ایں شمولیت نال مادی تے غیر مادی ثقافتی ورثے دے تحفظ کیتے ٻہوں وݙی مدد ملسی۔ مستقل عالمی ورثے دی فہرست اچ شمولیت سانگے مکمل ڈوزیئر وی جمع کرواوݨا پوسی۔ ایں سانگے بائی لاز، قانونی تقاضے مکمل کرݨ اڳلا مرحلہ ہے، جیندے اتے کم جاری ہے۔